خبر آهي ناظرين بوزدار وڏا مان توهان سان شيئر ڪيون پيا بوزدار وڏا ۾ ٽائون ڪميٽي جي ايڊمنسٽر جي رٽائر ٿيڻ جي مان ۾ الوداعي پارٽي ڏني وئي آهي سڪندر بلاح جي رپورٽ مطابق بوزدار وڏا ٽائون ڪميٽي جي ايڊمنسٽريٽر آفيسر فقير رمز علي انصاري جي رٽائر ٿيڻ تي ٽائون ڪميٽي بوزدار وڏا جي پاران سندس مان ۾ الوداعي پارٽي ڏني وئي جنهن ۾ director local government office Sukkur ۽ Khairpur جي آفيسرن سماجي ۽ سياسي سوانجي اڳواڻن شرڪت ڪئي. ۽ فقير رمز علي انصاري جي عزيزن ۽ دوستن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب جي انتظاميه پاران تڪ مهمان خاص فقير رمز علي انصاري سميت تمام آيل شرڪت ڪئي. هن الوداعي پارٽي کي پروفيسر قربان علي بوزدار، عاشق حسين ابڙو، استاد فقير حاڪم علي انصاري، رئيس امداد خان رند، استاد الله اوڀايو انصاري ۽ ٻين خطاب ڪيو. جڏهن ته اسٽيج سيڪريٽري جا فرض نوجوان پروفيسر سر عارف حسين انصاري سرانجام ڏنا آهن. ياد رهي ته عمران صفي ميمڻ، قلب علي گوپانگ، زوهيب ميمڻ، اڪبر علي دايو، عبدالحسين گهانگهرو، محمد اسلم دايو، علي گل خان بوزدار، لطيف ڏنو بوزدار ۽ ٻين پاران فقير رمز علي کي تحفا تحائف ڏنا ويا، بعد ۾ آيل مهمانن جي مان ۾ بهترين مانجهاندو پڻ ڏنو ويو.